Ev heşemeta xelkê ku li vê derê cemî bûye nîşaneta wê ye ku xelkê misilman heş pêxember sala selem diket û tev ev xelk hatine ku peyama aştî û birayetî û tebayî dev tev cîhanê bilav bikin û bo Kurdistan jî bilav bikin. Yani ew hatine bêjin em dikarin birayînî bijîn, em dikarin aştî bijîn, em dikarin hev dora bijîn. Ser destûra Muhammed sallallahu aleyhi ve sellem, ser ser peyamê pêxember sallallahu aleyhi ve sellem. Belê em jî dikin, belê em gelek zêdetir li manga mewlûda pêxember sallallahu aleyhi ve sellem dikin. Meha mewlûda pêxember 12 Rebî'u Thanî em dikene karnevaleka mezin ji bo derbirîna xweşewstî bo Muhammed sallallahu aleyhi ve sellem. Kurdistan jî em dikin. Em hem dizanin bisilman her mezheb bî, her erdekî bî hemî birayê ku divin. Belê destê zordara û destê zulmê wesa birayetiya bisilmana tefreqe çêkir. Hin dizanin erzê misilmana parçe parçe kirin û bisilman ji yek du ciya kir, împeryalîzmê wesa kir, ne bisilmana bi xwe wesa kir. Bisilman ji hêdî hêdî wesa lê hatin. Belê ez dibêjim wan min minasebet xizmeta mezin ê. Birayetî û xizmeta mezin yekbûna misilmanan dikin paşa rojê de înşallah teala. Em lazim e lêbûrdeyîya me hebî. Yanî her kesekê xeletek di berê me kir em ne heqê xwe jê bistînin. Em ji wî efû kin û em hevdû vexînin. Yanî ez jî heme tu jî heye ew jî heye. Hem pêk ve hesaba ê ku du bikin û em pê hev re pêk ve re dikarin tiştekê qenc û ciwan pêşkêş bikin. Em dikarin bêjin Muhammed sallallahu aleyhi ve sellem me kom diket. Ayînê Îslamê me kom diket. Birayetî me kom diket û însanî jî me kom diket. Em dikarîn bi hev dû re her tax, her Tirk û Kurd û Faris û Ereb û Ecem û Îngilîz her xas em dikarin pêk ve bi aştî û birayetî bijîn. Her yekî ser destûra xwe em misilman ser destûra misilmanîtî yê din jî ser destûra xwe. Her mirov dikarin pêk ve bijin. Em dibêjin nefret li şer, bijî birayetî, bijî aştî. Elhamdulillah این نماد ایمان و محبت مردم کردستان ترکیه است به محمد صلی الله علیه وسلم به اسلام به قرآن و حیات امت اسلامی انشاءالله مایه عزت حیات اسلامی است این. به این شکل این نوع تظاهرات خیلی محدود اونجا فضای اجتماعی به این شکل اجازه حضور نداره. من پیام اینه که قرآن میفرماید اذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه کان توابا. اومدن مردم نشانه استقبال از اسلام انشاءالله ترکیه و کردستان ترکیه خاصتا بعد از این فاصله که در این 100 سال از اسلام داشت دوباره به آغوش اسلام برگشت و انشاءالله عزت اسلام و مسلمین و مثل سابق کردستان و ترکیه انشاءالله حفظ خواهد کرد. من از صمیم قلب تبریک عرض می‌کنم. واقعا جلسه خیلی پربرکت و پرخیری انشالله بیشتر سبب محبت و وحدت مسلمان ها میشه و انشالله یه سعی بشه که در مورد اخلاق و عقیده و رفتار پیغمبر صلی الله علیه و سلم بیشتر از این جلسات استفاده بشه برای آموزش مردم و هر سال یه جهت از جهاتهای مختلف زندگی پیغمبر صلی الله علیه و سلم پیشکش مردم بشه و عرضه بشه انشالله تا در همه جوانب انشالله رسول الله استاد ماهر و مجرب که بوده انشالله برای ما هم استاد باشه و ما هم از دنبال راه و پیروان واقعی ایشان باشیم انشالله. تنها راه و بهترین راه فقط شناساندن بیشتر رسول الله صلی الله علیه و سلم و رفتار او و عقیده اوست و هیچ رفتار و هیچ روش دیگری به اندازه روش رسول الله صلی الله علیه و سلم نمیتواند که وحدت و یکپارچگی بین مسلمانان را ایجاد کند، چون رسول الله صلی الله علیه و سلم در زمان حیات خودشون توانستند از بلال حبشی، از سلمان فارسی، از کعبان کردی، از صهیب رومی، از قومیت های مختلف دور بر خود جمع کند با نهایت محبت و صداقت و برادری. تنها راه شناساندن پیغمبر صلی الله علیه و سلم و راه و روش انشاءالله ایشان می باشد. پیشاپیش این میلاد بزرگوار را به امت اسلام و به خصوص به ملت ترکیه و کردستان ترکیه عرض تبریک میگویم. بنده از شهرستان بانه اومدم، روحانی هستم، اهل. شهرستان بانه از کردستان ایران آمده ام اینجا. والا اولا من خیلی خوشحال هستم به این جمع بزرگ که محبت رسول الله مردم را اینجا جمع کرده از تمام اقشار از اکثر کشورهای اسلامی عرب، عجم، ترک، کرد آمدن اینجا و این جشن بزرگ و برگزار شده. خیلی خوشحالیم و نشانه محبت ایمانی هم از والا باید علما که حمد خدا در طول تاریخ علما کار کردن زحمت کشیدن. باید اتحاد داشته باشیم هرچه بیشتر کار کنیم تا پیغمبر را بیشتر بشناسیم و پیغمبر را بیشتر به مردم معرفی کنیم و اخلاص داشته باشیم محبت داشته باشیم. تنها راه نجات امت اسلامی محبت است و محبت مسلمین از طریق یعنی شناسیدن پیغمبر صلی الله علیه و سلم. محمد را بشناسیم قرآن را بشناسیم دنبال دین محمد بریم. وقتی محمد را درک کردیم و پیغمبر را شناختیم حتما راه درست و حسابی پیدا می‌کنیم و نتیجهش میشه اتحاد برایتی همبستگی و این برایتی و همبستگی و برادری است که مرا از تفرق و جدایی دور می‌کنه و می‌تونیم برادر هم باشیم و یک امت اسلامی واحد به امید خدا تشکیل بدیم که حمد خدا مسلمانان حالا در حال بیداری هستند در تمام جهان اسلام و در کل جهان. حمد خدا مسلمانان روز به روز بیشتر میشن و کارشان خوبتر میشه انشاءالله. این یک محبت ایمانی هم است، نشانه ایمان و تقوای مردم هست. انشاءالله ما بتونیم این شعار را، این لا اله الا الله را و این الله اکبر را و این صلوات که به بر محمد میفرستیم صلی الله علیه وسلم در میدان عمل انجام دهیم و شعار را به عمل تبدیل کنیم. بیاییم خوب پیغمبر را بشناسیم، سنت او را رعایت کنیم و برنامه های او در اول در خود عملی کنیم، بعدا در خانواده، در بعد از اون در اجتماع و بین مردم پخش کنیم. کار ما اینه و این شعار باید انشاءالله عملی بشه و احساسات و محبت مردم از برای پیغمبر محمد صلی الله علیه وسلم و این نعمت بزرگی است. بعد از 1400 و اندی سال می‌بینی این همه مردم در تمام جهان، نه تنها در کردستان ترکیه یا کردستان ایران یا ایران یا ترکیه یا عراق، بلکه در تمام جهان روز به روز محبت رسول الله صلی الله علیه وسلم به قلب انسان ها داخل میشه و انسان ها مجذوب به قلب پیغمبر میشن.